مان جوڳي فقير منهنجي ڪهڙي حيثيت آ، جوڳين جي هٿ جو ڪير پاڻي ڪونه ٿو پئي، جوڳين کي ڪير گڏ ماني کارائڻ جي لاء تيار ڪونهي ڪو، پر خدا جي ذات جو قسم آ او منهنجي جوڳي برادري جا مسلمانو توهان به ٻڌو هن قرآن جي ڪري الله ايڏي عزت ڪئي آ توهان مون سان سفر ڪيو جيئن پيرن ۽ وڏيرن جا ماڻهو هٿ ٿا چمن توهان جي جوڳيء جا ماڻهو هٿ ٿا چمن. اها عزت منهنجي ناهي اها هن قرآن جي عزت آ. قرآن مجيد جو ننڍڙو پنو زمين تي پيو هوندو، ڪيڏو به گنهگار مسلمان هوندو، ان پني کي زمين تي ڏسندو، کڻي ڪري اکين تي رکندو، ان کي چميون ڏيندو، سيني سان لڳائي الماڙي ۾ رکندو. ان پني جي عزت ان جي ڪري ٿي آ ڇو ته ان جو تعلق قرآن سان ٿيو آ. توهان ڪپڙو ڪيڏو به اچو وٺي اچو پر ڪير به ان ڪپڙي کي چمي نه ڏيندو پر هائو قرآن تنهنجي عظمت تون قربان تنهنجي شان تون قربان هن قرآن مجيد جي مٿون اهو غلاف آ جنهن جي دنيا ۾ نو رپيا به قيمت ڪانهي ڪا پر ڪهڙو به مسلمان قرآن کي کڻندو ته پهرئين چمي انهي پوتيء کي ڏيندو ان پوتيء جي عزت ان جي ڪري ٿي آ، ڇو ته ان جو تعلق قرآن سان ٿيو آ. چمڙو دهل کي به چمڙو لڳل آ، قرآن جي جلد کي به چمڙو لڳل آ، پر دهل کي جيڪو چمڙو لڳل آ، سڄو ڏينهن ميراثي ان کي ڪٽيندو آ، پر قرآن جي جلد کي جيڪو چمڙو لڳل آ، سڄو ڏينهن مسلمان ان کي چميون ڏيندو آ. اهو توهان ئي اسان کي سبق آ. او مسلمانو! هن قرآن کان پري ٿيندؤ، ان ميراثي جي دول وانگر سونٽن جا حقدار ٿيندؤ، پر جيڪڏهن هن قرآن سان تعلق رکندؤ، ٻنهين جهانن ۾ چمين جا حقدار ٿيندؤ. انهيء جي ڪري حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو، جنڊ پيسندي جيڏيون، ڪيڏو ڪيس ڪڻل، ڪي پيسجي پائمال ٿيا، ڪي ڦيرن منجهه ڦرن، اهي ڳاري ڪين ڳرن، جي قائم رهيا ڪير سين. جنڊ هوندو آهي نه جنڊ. پوء جيڪي داڻا اتي ڪير جي ڀرسان ڪليء جي ڀرسان رهجي ويا، اهي بچي ويا. جيڪي ڪليء کان ڪير کان پري ٿيا، اهي پيسجي پائمال ٿي ويا. شاهه صاحب جنڊ جي تشبيهه ٿو ڏئي هن دنيا جي جهان سان. هڪڙو جنڊ جو پڙ اٿو آسمان، ٻيو پڙ اٿو زمين. هي جيڪي به اسان ويٺا آهيون اهي سڀ داڻا آهيون، جنڊ پيسندي جيڏيون ڪيڏو ڪيس ڪڻن، ڪي پيسجي پائمال ٿيا، ڪي ڦيرن منجهه ڦرن، اهي ڳار ڪين ڳرن، جي قائم رهيا ڪير سين، جيڪي قرآن کان پري ٿيا، اهي پيسجي پائمال ٿي ويا، جن قرآن سان تعلق رکيو، اهي بچي ويا. قرآن مجيد اڏرندڙ شيء آ، جيڪو هن قرآن مجيد کي چنبڙي پيو، واعتصموا بحبل الله جميعا، قرآن اڏاري وڃي جنت ۾ پهچايس. جنهن قرآن واري رسيء کي ڇڏي ڏنو، جهنم جي کڏ ۾ ڪريو ته وري نڪتو ئي ڪونه. سڄو وعدو ڪيو ته پنهنجي ٻچن کي تعليم قرآن جي ڏينداسين.